ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىز باشتا نېمە دېدۇق؟ 10 كۈن ئىچىدە ۋەزىيەت ئۈچ قېتىم ئۆزگەردى دېدۇق. ئەمدىلىكتىكى بۇ ۋەزىيەتكە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاقسارايدا تاسادىپىي بىر ھالدا تاموژنا بېجى قارارى ئېلان قىلىندى. ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋىتى ئازراق ئىللىغان ئىدى، يەنە قارا سوغۇق يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئاقساراي ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 5-ئاينىڭ 29-كۈنى چۈشتىن بۇرۇن ئېلان قىلغان 50 مىليارد دوللارلىق جۇڭگودا ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا تاموژنا بېجى قويۇش توغرىسىدىكى باياناتى كىشىلەرنىڭ كۈتمىگەن يېرىدىن چىقتى. 5-ئاينىڭ 18-كۈنى ۋاشىنگتوندا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا ئىككىنچى قېتىملىق سودا سۆھبىتى ئاخىرلاشتى. 10 كۈن، مانا كۆرۈڭ، 28-كۈنى تۈگەپلا، 29-كۈنى ئاقساراي بايانات ئېلان قىلىپ، يەنە بۇرۇنقى نۇقتىغا قايتىپ كېلىپ، جۇڭگونىڭ ئىمپورت قىلىنغان، جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا 25% ئەتراپىدا باج قويۇشنى جاكارلىدى. ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ بۇنىڭدىن سەل بۇرۇن ۋاشىنگتوندا سودا سۆھبىتى ئۆتكۈزگەندىن كېيىن، ئىككى تەرەپ ئوخشاشلا سودا ئۇرۇشىدىن ساقلىنىش خاھىشىنى ئىپادىلىگەن. ئاقساراينىڭ تاموژنا بېجى توغرىسىدىكى مەيدانىنىڭ جىددىي ئۆزگىرىشى ئىككى تەرەپ سۆھبىتىنىڭ جەريانىنى يەنە كېچىكتۈرۈشى مۇمكىن. ئاقساراي باياناتىدا مۇنداق كۆرسەتتى: كۆپ خىل تەدبىرلەرنى قوللىنىپ، دۆلىتىمىزنىڭ تېخنىكا ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقلىرىنىڭ جۇڭگونىڭ كەمسىتىش خاراكتېرلىك ۋە ئېغىر تەسىرىگە ئۇچرىشىدىن ساقلاپ قالىمىز. بۇ تەدبىرلەر، جۈملىدىن، ئامېرىكا مۇھىم تېخنىكىنى قولغا كەلتۈرۈشكە ئالاقىدار جۇڭگو ۋە شەخسلەرنىڭ ھەمدە ئەمەلىي گەۋدىلەرنىڭ مەبلەغ سېلىشىنى چەكلەپ، ئېكسپورت باشقۇرۇشىنى يۇقىرى كۆتۈرۈش، ئامېرىكا جۇڭگوغا ئەقلىي مۈلۈك ھوقۇقىغا رۇخسەت قىلىش جەھەتتە كەمسىتىش خاراكتېرلىك قىلىقلارنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئالاقىدار كىشىلەرگە خىلاپلىق قىلىشنى، ئالاقىدار كېلىشىملەرگە خىلاپلىق قىلىشنى، كەچۈرۈڭلار، دۇنيا سودا تەشكىلاتىدا ئەرز قىلىش. 1974-يىل تۈزۈلگەن سودا قانۇنىنىڭ 301-ماددىسىغا ئاساسلىنىپ، ئامېرىكا 50 مىليارد دوللارلىق جۇڭگودا ئىمپورت قىلىنغان مۇھىم تېخنىكىلىق مەھسۇلاتلارغا ئۈستىلەپ 25% تاموژنا بېجى قويۇشلارنى ئۆز ئىچىگە ئالدى. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا ئىمپورت قىلىنغان تاۋار ماللاردىن تىزىملىك ۋە جەدۋەل بويىچە باج ئېلىش 6-ئاينىڭ 15-كۈنى ئېلان قىلىنىدۇ. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللاردىن تىزىملىك ۋە جەدۋەل بويىچە باج ئېلىش 6-ئاينىڭ 15-كۈنى ئېلان قىلىنىدۇ. قىسقا مۇددەت ئىچىدە ئالاقىدار مەھسۇلاتلارغا باج قويۇلىدۇ. ئۆتۈۋەر، ئۆتۈۋەر. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئىككىنچى قېتىملىق سودا سۆھبىتى ئاخىرلاشقاندىن كېيىن، ئىككى تەرەپ كېلىشىم ئىمزالىماي، پەقەت ئاخبارات ئېلان قىلغان ئىدى. قوشما ئاخبار، يەنى قوشما بايانات ئېلان قىلغان ئىدى. جۇڭگو تەرەپ سودا تەڭسىزلىكىنى ئازايتىش توغرىسىدا خېلى چوڭ ۋەدە بەرگەن. ئامېرىكىنىڭ مالىيە مىنىستىرى مۇ چېن فاكس خەۋەرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتكەن: ئامېرىكا تەرەپ جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا باج قويۇشنى بىر ئاز مۆتىدىللەشتۈرىدۇ. جۇڭگو سودا مىنىستىرلىكى شۇ كۈنى، يەنى ئاقساراي بايانات ئېلان قىلغان كۈنى كەچتە بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئاقساراينىڭ باياناتىدىن ھەيرانلىق ھېس قىلمىدۇق. ھېلىقى ماللارغا باج قويۇشنى بىر ئاز مۆتىدىللەشتۈرىدۇ دېگەن گەپ بۇرۇنقى سۆھبەت جەريانىدىكى گەپكەن جۇمۇ. ھازىر ئۇنداق گەپ يوق. كۆرسەت، ئاقساراينىڭ باياناتىدىن ھەيرانلىق ھېس قىلمىدۇق. جۇڭگو تەرەپ ئامېرىكا تەرەپنى تەنقىدلەپ، ھاسىل قىلغان ئورتاق تونۇشتۇرۇشىمىزغا خىلاپ شۆھبە تونۇشلىرىمىزغا خىلاپ. ئاقساراينىڭ باياناتى، بىز ئورتاق تونۇش ھاسىل قىلغان ئىدۇق، شۇنىڭغا خىلاپ دەيدۇ. ئىشەنچىمىز باركى، ئىقتىدارىمىز باركى، تەجرىبىلىرىمىز باركى، بىز دۆلەتنىڭ مەنپەئەتىنى ۋە دۆلەتنىڭ جانىجان مەنپەئەتىنى قوغدايمىز دەيدۇ جۇڭگونىڭ باياناتچىسى. ئىككى دۆلەت سۆھبىتىدىن كېيىن ئامېرىكىدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان سودا سىياسىتىنى تەنقىدلەش باشلاندى. دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى جۇڭگو سودا سىياسىتىگە قىيىنچىلىق تۇغدۇردى. ئامېرىكا بەلگىلىگەن جۇڭگو سىياسىتىگە قىيىنچىلىق تۇغدۇردى. سۆھبەت ئاخىرلاشقاندىن كېيىن ئامېرىكىنىڭ ئىچكى قىسمىدا بولۇۋاتقان ئىشلار. ئاقساراينىڭ ئېلان قىلغان بايانات بۇنىڭدىن بۇرۇن بەلگىلەنگەن ئىككى تەرەپ سۆھبىتىنىڭ مۇساپىسىغا تەسىر كۆرسىتىشى مۇمكىن. جۇڭگو ئامېرىكا ئىككى تەرەپ سودىسىنىڭ مۇساپىسىغا تەسىر كۆرسىتىشى مۇمكىن. ئەسلىدىكى پىلان بويىچە سودا مىنىستىرى ۋىليام روز كېلەر ھەپتە بېيجىڭنى زىيارەت قىلىپ، بېيجىڭدا سودا مەسلىھەتلىشىشنى داۋاملاشتۇرۇشى مۇمكىن ئىدى. جۇڭگو تەرەپ پۇرسەت ياخشى ئەمەس دەپ، ۋىليام روزنىڭ بېيجىڭ سەپىرىنى بىكار قىلىشى ۋە جۇڭگو تەرەپ بۇنىڭدىن بۇرۇن سودا توغرىسىدا بەرگەن ۋەدىلەرنى ئەمدى ئۆزگەرتىشى مۇمكىن. مۇشۇ خەۋەرگە يېزىلغان ئىنكاسلاردىن بىر ئىككىنى مىسال كەلتۈرەيلى، ۋەتەندىشىم، ئاڭلاپ قويۇڭ. ئىنكاس بىرىنچى. 2018-يىلى جۇڭگو ئىقتىسادى گۇمران بولىدۇ. 2019-يىلى جۇڭگو كومپارتىيە ھاكىمىيىتى گۇمران بولىدۇ. ما ئىنكاس بەك تاتلىق ئىكەن، يەنە بىر ئوقۇپ بېرەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئاڭلاپ قويۇڭ. ئىنكاس بىرىنچى. 2018-يىلى جۇڭگو ئىقتىسادى گۇمران بولىدۇ. 2019-يىلى جۇڭگو كومپارتىيە ھاكىمىيىتى گۇمران بولىدۇ. ئىنكاس ئىككىنچى. ئامېرىكا سودا مىنىستىرى 6-ئايدا جۇڭگوغا زىيارەتكە باراتتى. بۈگۈن ئەمدى خەۋەر كەلدىكى، كالتەك كۆتۈرۈلدى. نېمە دەيدۇ؟ ئىككىنچى ئىنكاس. ئامېرىكا سودا مىنىستىرى 6-ئايدا جۇڭگوغا زىيارەتكە باراتتى. بۈگۈن ئەمدى خەۋەر كەلدىكى، كالتەك كۆتۈرۈلدى. ئىنكاس ئۈچىنچى. پىرېزىدېنت ترامپ ئىقتىدارلىق پىرېزىدېنت. ئاللىبۇرۇن مۇشۇنداق قىلىشى كېرەك ئىدى. ئىنكاس ئۈچىنچى. پىرېزىدېنت ترامپ ئىقتىدارلىق پىرېزىدېنت. ئاللىبۇرۇن مۇشۇنداق قىلىشى كېرەك ئىدى. ئاقساراينىڭ باياناتىنى قوللايمىز. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ قارارىنى قوللايمىز. سودا تەڭ ۋە ئادىل، ئادالەت ئىچىدە ۋە ئىلمىي ياكى قانۇنلۇق رىقابەت ئىچىدە، خەلقئارا قانۇنغا ئاساسلانغان رىقابەت ئىچىدە تەرەققىي قىلىش كېرەك. باشلاردا بىز يوغان لېكسىيەلەردە سۆزلىدۇققۇ، جۇڭگونىڭ ئامېرىكا بىلەن بولغان سودىسى بۇلاڭچى تەبىئەتلىك ياكى بۇلاڭچى خاراكتېرلىك سۆھبەت. سودا، كەچۈرۈڭلار. سودا دېدۇققۇ. ئەمدى بىز سودا تۈزىتىش كېرەكتە. شۇڭا بىز نېمە دەيمىز؟ 10 كۈن بۇرۇنقى ۋەزىيەتتە بىز ئەپسۇس دېگەن ئىدۇق، لېكىن كەلگۈسىگە ئىشىنىمىز دېگەن ئىدۇق. ھەلى ھۆكمىنىلا مانا بۈگۈن ئىشەنچىمىز يەنە يېتىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. 10 كۈن ئاخىرلاشتى. ۋەزىيەت ئەسلىدىكى نۇقتىسىغا قايتتى.